ما وتی پروگرام ءِ باقاعدہ آغاز ءَ کنیں۔ درستاں چہ پیش من عید میلہ کمیٹی ءِ چیئرمین او مئے مستر واجہ قادر جان ءَ گوں من دزبندی کناں، آ بیت ابتدائی کلماتاں شمئے دیما پیش بکاں۔ واجہ قادر جان۔ نوجوان، کسان سالیں چک، کماشاں، انچو کہ شمارا معلوم انت، عید میلہ گوستگیں بازیں سالیا چہ جاری و ساری انت۔ ما اگاں نہ شمشتگاں تو اے 25می سال انت کہ ما گوادر ءِ تہا عید میلہ کنگ ءَ انت و گوادر ءِ مردمانی تفریح ءِ، خاص طور پر برادر روچ ءِ کہ ہما کوہنیں روایت بوتا، آ یونس یا خیر جان اکیڈمی، انور، استاد انور، اشانی محنت و جہدا چہ انگا جاری و ساری انت۔ اے درائیں سنگت سدا کرزاں، بلے ما نہ شموشیں کہ ہما سنگتاں یا ہما دوستاں کہ ایشی بنگیج کتا، آئی ءِ تہا یکے دو سنگت اے دنیا یل داتا، مارا چہ دیر شتگاں، بلے آیانی یات، آیانی ویژن انگت تک مئے دلانی توکا زندگ انت۔ ہمے وڑا شما ہم آ پراموش نہ کتگ انت کہ آیانی توکا یک نامے منیر شاد انت کہ اللہ تعالی آئی ءِ قبر ءَ پر نور بکنت۔ ہمے وڑا منی استاد، منی مستریں برات، منی راہشون ڈاکٹر عبدالعزیز صاحب کہ گوادر ءِ ہر مردم ءِ دل ءِ توکا آئی ءَ جاگہ کتا، آئی ءَ پہلا آواز یا پہلا بنگیج کہ عید میلہ ءِ کتا، آ ادے ہما حالات بیتگ انت کہ اے ڈگار مرچی کہ شمئے سرا اوشتاتگ ات، آ اے وڑا نہ بیتا۔ منا یاد انت کہ ہمے شمئے تفریح ءِ واسطہ ڈاکٹر عزیز ءِ وڑیں مردمے ءَ ادا منی گوما سردیں شپ ہم گوازینتگ انت۔ اے واسطہ کہ اسلم تابش، ما شمشتاں، منا ببخشی منی برات، اسلم تابش کہ ایشی ءِ بنگیج کنوکانی تہا، ایشی ءِ دیما بروکانی تہا کہ آئی ءَ اول دست ءِ کار کتگ ءَ آ اسلم تابش ءَ۔ تو چونکہ شروع ءَ درائیں ڈیکوریشن ءِ سامان اسلم تابش ءِ اتاں کہ گوادر ءِ مخلوق ءِ واسطہ آئی ءَ ندر کتگ اتاں، بلے من اور ڈاکٹر عزیز ءَ اے سوچت کہ چو مہ بی یکے بئے اشاں آس بجاں، تو شپ ءَ ما ادا سردیں شپ ءِ تہا ہم ادا شپ گوازینتا کہ گوادر ءِ اے مخلوق ءَ، گوادر ءِ کسانیں چکاں، گوادر ءِ ادے ہما مردم کہ تفریح دا نہ بیتا، مرچی باندا جی ڈی اے ءَ تفریح گاہ بنائینتا، بلے 25 سال ساری سوائے کوہ ءَ دگہ ہچ نہ بیتا۔ بہرحال، مرچی یک پروپیگنڈے بیتا عید میلہ ءِ حوالہ ءَ چہ کہ اے عید ءَ عید میلہ بئیگا نہ انت، ہمیشکا مردمانی آ رش گندگ نیایگ انت، بلے میڈیا ءِ دور ءَ انشاءاللہ ساعتے یا دمانے ءَ پد پدا شمئے پنڈال پر بیت مردماں چہ، اور وتی پنکاراں، وتی ہما عید میلہ ءِ منعقد کنوکیں سنگت خیر جان اکیڈمی ءِ خیر جان بہ بی، یونس حسین بہ بی، استاد انور بہ بی، گوں آئی سنگتاں شاہنواز وغیرہ، آ درست شمارا روچ ءَ مرچی شمارا دلگوش کننت تا بیگہ ءَ تک۔ ما یک رندے پدا شمئے منتوار ایں کہ شما کائے وتی یاد ءَ کہ صدیاں سال کوہنیں یادے، آئی ءَ پدا زندگ کنگا شما گیشا چہ گیش بار زیرے۔ ما پدا یک رندے وتی ہما سنگت کہ مارا چہ جدا بیتگاں، اللہ تعالی چہ دعا کنیں کہ اللہ تعالی آیانی مغفرت بکاں، ڈاکٹر عزیز و منیر شاد ءِ، اور آیاں جنت الفردوس اعلیٰ مقام نصیب بکاں۔ منت واراں۔ پتہ ہے سانپ کیا کہہ رہے؟ استاد سر میں نہیں ہے۔ سانپ کہہ رہے، ناگن کہہ رہے کہ استاد سر میں نہیں ہے، میں نہیں نکلوں گا۔ ہاں، سر میں۔ کہروا، چلک۔ من ڈولے میرا، تن ڈولے میرا، دل کا گیا قرار ہو، کون بجائے بانسریا۔ تو بو بسکوٹ ءِ بینڈ، کرکٹ ءِ سوالے، آسانیں سوالے، گرانیں سوالے نہ۔ مرچی باندا چلگے ایشیز سیریز۔ کرکٹ ءِ یک سیریزے نام انت ایشیز سیریز۔ ای سیریز انگلینڈ او آسٹریلیا درمیان ءَ بی۔ ایشی شوقی سٹوری ہے، ای سیریز یک شوقی سٹوری ہے۔ دلگوش۔ انگلینڈ روت آسٹریلیا، مرچیگا چہ 150 سال ساریگے گپے۔ انگلینڈ روت آسٹریلیا لیب کا، پنچ ٹیسٹ سیریز ءَ انگلینڈ کٹی۔ گڑا ہمودا یک بلکی بی، بلک ہمے کرکٹ ءِ وکٹاں کہ سوچی پر کن، پر، ایش منی پر۔ ہمے پراں زیری یک کسانیں کپے، ہمے پراں ہما کپ ءِ توکا کن۔ دنتے انگلینڈ ءِ کپٹن ءَ گوشی، اے ہمے وکٹ ءَ ما سوتکگاں، اے پر کتگاں، ما ترا داتگ، ایشی ءَ بر۔ پدا منی ٹیم دیم ءِ سال ءَ ایشی ءَ کاری۔ تو ہمے بلک ءِ ہما پراں کہ ہمے کپ ءِ توکیاں 150 سال کوانیں قصہ ءَ، ہر کسے سیریز ءَ کٹی ہمے کپ ءَ با۔ انی ہمے ٹورنامنٹ ءِ دومی ٹیسٹ جاری ہے، زی دومی روچ بیتگی۔ سوال منی ایش کہ ہمے سیریز ءِ پہلا ٹیسٹ کجام ٹیم ءَ کٹتا؟ بیا بیٹا برے۔ باز آسان ہے سوال ہے، باز آسان ہے یار۔ وعلیکم السلام۔ ایشی بزیر بگوش۔ سر، آسٹریلیا کٹتا۔ آسٹریلیا کٹتا۔ باز باز مہربانی۔